السلام عليكم تلاميذ الأعزاء، تبارك الله عليكم. نبداو إن شاء الله واحد المجموعة ديال تصحيح الامتحانات الجهوية اللي إن شاء الله نتمنى تستافدوا منها بزاف. كل مرة غادي نعطيكم امتحان جهوي ونديروا التصحيح ديالو. الله يكمل بخير. نبداو على بركة الله. السؤال الأول: on résout l'équation 3x au carré moins 2x moins 1 égale 0. Donc غادي نديرو دلتا اللي هي b au carré moins 4ac égale moins 2 au carré اللي هي عندنا b au carré moins 4ac. Donc moins 2 au carré moins 4 fois 3 fois moins 1 égale 4 plus عندنا 4 fois 3 fois moins 1 هي moins 12 مع le moins تعطينا plus 12. Donc 4 plus 12 égale à 16. Donc delta positif. Donc on a deux solutions distinctes. x1 égale moins b sur moins b moins racine delta sur 2a. اللي هي moins b هي moins 2 اللي هي 2. 2 moins 4 sur 2 fois 6 égale moins 2 sur 12. C'est-à-dire moins 1 sur 6. بالنسبة للسوليسيون الثانية moins b plus racine delta sur 2a égale 2 plus 4 sur 12 égale 6 sur 12 égale 1 demi. بالنسبة للسؤال الثاني ديال التمرين الأول، عندنا واحد السيستيم اللي هو x moins 2y égale à 5 وعندنا 5x plus 2y égale à 7. نحسبو دلتا. دلتا هي 1 5 moins 2 2 اللي هي 1 fois 2 moins 5 fois moins 2 اللي هي عندك 1 fois 2 هي 2 moins 10. 2 plus 10 هي 12. نشوفو دابا دلتا اكس واللي خصنا نردو على البال بزاف. دائما كنبداو من الاخر نديرو نخبيو على اكس على اكس ونشوفو من الاخر شنو كتعطينا. دونك كنغطيو على اكس كنبداو ب 5 7 موان 2 2. مزيان. كنا بالنسبه لدلتا خبينا على 5 و 7 ودرنا 1 5 موان 2 2. بالنسبه لدلتا ايكغيك غادي نخبيو ايكغيك ونبداو من الاول. الفرق اللي كاين هو ان في دلتا اكس كنبداو من الاخر. الا بدينا من الاول راه حنا غالطين. دائما كنجدد هاد الفكره هذه باش التلاميذ ما يغلطوش فيها، لان الا بدلنا هاد الترتيب بالنسبه لدلتا اكس الجواب خطا. دونك بالنسبه لدلتا اكس، دلتا اكس قلنا هي 5 7 يعني بدينا من الاخر موان 2 2 ايكال 5 fois 2 c'est 10 moins 14 moins 14 جاتنا من 7 fois moins 2 donc 10 moins 14 هي 24. دلتا y هي 1 5 قلنا 5 7 اللي هي 7 moins 25 اللي هي moins 18. donc x1 égale à delta x sur delta égale à 24 sur 12. ونختزلو ب 12 غادي يعطينا لأن 24 هي 2 fois 12. ونختزلو ب 12 غادي يعطينا 2. دونك قلنا أن x égale à 2 y égale à delta y sur delta اللي هي moins 18 sur 12. وهنا غادي نختزلو ب 6 غادي يعطينا moins 3 لأن moins 18 هي moins 3 fois 6 و 12 هي 2 fois 6. غادي نختزلو ب 6 عطينا moins 3 sur 2. دونك لي سوليسيون هي S égale le couple moins 2 moins 3 sur 2. يعني خصنا نصبغو x على y. اللي قلبهم الجواب خطأ. نحاولو نشوفو التمرين الثاني، نشوفو بالعربية ونترجموها بالفرنسية لأن كاين اللي معنا بالعربية وكاين اللي معنا بالفرنسية. دونك قالوا لنا ثمن حاسوب هو 5400 درهم. كم سيصبح ثمنه بعد تخفيض بنسبة 15%؟ دونك لو بري ديال واحد لورديناتور هو 5400 درهم. بغينا لو بري ديالو بعد واحد الريدكسيون ديال 15%. دونك لا فورميل اللي غادي نخدمو عليها هي y égale à x fois 1 moins p sur 100. يعني 5400 fois 1 moins 15 sur 100. إلا كانت عندنا كالكولاتريس نحطوها نيشان نحسبو ولكن نسبقو نعطيو الأسبقية ل 1 moins 15 sur 100 نحسبوها ونضربوها في 5400. ما كانتش عندنا كالكولاتريس نقدرو نحسبوها غير بشكل بسيط. نديرو 15 sur 100 هي 0,15. 1 moins 0,15 هي 0,85.
غنضربوها في 5400. هادوك جوج زيرويات ديال 5400 غادي يعني يحيدوا لنا ديك الفيرغول ديال 0.85 غادي يولي 54 فوا 85 اللي هي 4590. بالنسبة للسؤال الثاني قلنا يحتوي الصندوق على 3 الكرات حمراء و7 كرات بيضاء، نسحب من الصندوق كرتين بالتتابع وبإحلال. حدد عدد السحبات الممكنة. عندنا واحد ديورن كونتيان 3 بول روج و 7 بول بلانش. اون تيغ من هاد اليورن هادي 2 boules successivement et sans avec remise. قالوا لنا في التمرين بالتتابع وبإحلال، دونك سكسيسيفمون اي افيك ريميز. انا نحاول نديرها سون ريميز، ندير لكم ليكزومبل اللي فيه سون ريميز، وندير لكم ليكزومبل اللي فيه افيك ريميز، وندير لكم ليكزومبل اللي فيه سيميلتانيمون باش تعرفوا الفرق. ولكن هما طالبين منا افيك ريميز. في هاد لوكا انا نعطيكم سون ريميز، نخدموا سون ريميز باش نشوفوا الفرق اللي كاين. الا كان عندنا سون ريميز كنديروا لارونجمون. دونك اون تير 2 بول، دونك نديرو لارونجمون ديال 2 من 10 بول اللي كاينين في لورن، لان 3 بلس 7 هي 10. لارونجمون ديال 2 من 10 هي نديرو 10 فوا 9، كنزلو جوج ديال الدرجات، الدرجه الاولى والدرجه الثانيه. دونك 10 فوا 9 هي 90. دابا راحنا خدامين ب سون ريميز، وعاد نشوفوا افيك ريميز اللي كاينه في ليكزامان. دابا انا غير بغيت نحاول ندير لكم الفرق باش تعرفوا الفرق اللي كاين بيناتهم. دونك الا قلنا سون ريميز اللي هي ما مطلوباش منا، هي اللي كندير انا دابا، غنديروا لارونجمون ديال 2 من 10 اللي هي 90. نخليو خدامين بسون ريميز. بالنسبه للكيستيون بي قال لك حدد عدد السحبات التي هي تكون فيها الكرتان المسحوبتين مختلفتي اللون. C'est-à-dire qu'elle calcule le nombre de tirs tels que les boules tirées sont de couleurs différentes. Donc هنا معناتها غناخدو واحدة من الغوج وواحدة من البلونش، c'est-à-dire غناخدو واحدة غناخدو واحدة من 3 أو واحد من 3 فوا 1 sur 1 من 7. ولكن هنا الترتيب كيلعب دور، l'ordre est très important. دونك غنسبقو اما نديرو واحد من 3 فوا 1 من 7 بلوس واحد من 7 فوا واحد من 3، ولا نديرو ديريكتومون 2 فوا واحد من 3 فوا واحد من 7. علاش؟ لان الا هزينا غوج وعاد تبعناها بالبلونش، ولا نهزو البلونش عاد غوج، دونك كاين جوج ديال واحد من 3 فوا واحد من 7. دونك نحسبوها. دونك واحد من 3 هي 3 و 1 7 هي 7. دونك 2 فوا 3 فوا 7 هي 3 فوا 7 هي 21، 21 فوا 2 هي 42. دونك بالنسبه للوكا اللي غادي نتكلموا عليه ديال اللي عندنا في ليكزامان، هو كنتيريو سكسيسيفمون اي افيك ريميز، يعني السحب بالتتابع وبإحلال، هو اللي محطوط عندنا في الامتحان، هو هذه الحاله اللي كندرس دابا. دونك عدد العناصر الممكنه هو شحال كاين الصندوق؟ الصندوق فيه 10، لان 3 زائد 7 هي 10، وحنا كنسحبوا جوج، دونك كنديروا 10 أس جوج. دونك عدد السحبات هو 100. قلنا l'urne contient 3 boules rouges ou 7 boules blanches, donc la somme c'est 10. Donc on tire 2 boules de l'urne, c'est-à-dire غادي ندير الكاردينال ديال اوميغا ندير 10 à la puissance 2، donc هي 100. question B، حدد عدد السحبات التي تكون فيها الكرتان المسحوبتان مختلفتي اللون. دونك déterminer le nombre des tirs possibles tels que les deux boules tirées sont de couleurs différentes. دونك غناخدو وحده من لي روج، دونك غنديرو 3 أس 1 3 على بويسونس 1 باسكو غنتيريو وحده من 3، ونهزو وحده من 7 من لي بلونش، يعني 7 على بويسونس 1.
ولكن هنا لوردر كيلعب دور كبير، يعني واش نهزو غوج عاد البلونش وعاوتاني نقدروا نهزو بلونش عاد الغوج. دونك عندنا دو كا بوسيبل. دونك كنديرو بلوس. ملي كيكون او كنديرو بلوس، ملي كيكون اي كنديرو لا ملتيبليكاسيون. Donc 7 à la puissance 1 fois 3 à la puissance 1 fois 7 à la puissance 1 plus 7 à la puissance 1 fois 3 à la puissance 1 égale à 42. كاين اللي ممكن يدير ديريكتومون 2 fois 3 à la puissance 1 fois 7 à la puissance 1 خرج 42. نشوفوا دابا l'exercice 3. On considère la suite arithmétique UN avec n appartenant à n, tel que U0 égale à 12, U15 égale 72. نعتبر المتتالية الحسابية UN n تنتمي إلى n بحيث U0 هي 12 و U15 هي 72. السؤال الأول ألف، احسب أساسها R. Calculer la raison R. دونك هنا بالنسبة لينا عندنا U0 هي 12 و U15 هي 72. الكيستيون هي calculer R. عندنا U15 théorème de terme général، صيغة الحد العام لمتتالية حسابية. théorème de terme général d'une suite arithmétique. عندنا U15 égale à U0 plus 15 moins 0 fois R. Donc R égale à U15 moins U0 sur 15 moins 0. Donc 72 moins 12 sur 15 égale à 4. Donc la raison c'est 4. إذا الأساس هو 4. دونك بالنسبة للسؤال باء، احسب قيمة المجموع A égale à U0 plus U1 plus U2 حتى plus U15. Question B قلنا calculer la somme A égale à U0 plus U1 plus U2 jusqu'à U15. دونك هنا عندنا مجموع حدود متتالية حسابية، مجموع حدود متتالية حسابية كتبدا من U0 كتسالي في U15. دونك الطريقة كنديرو معدل الطرفين. شو الطرف الأول هو U0 والطرف الأخير هو U15. كنديرو معدل الطرفين. شو المعدل؟ هو كنجمعو الأول زائد الآخر ونقسمو على جوج. دونك المعدل الطرفين في عدد الحدود. دونك عدد الحدود هو من 0 ل 15. دونك اش كنديرو؟ كنديرو 15 ناقص 0 زائد 1 ونحسبو. دونك غتعطينا 12 زائد 72 في 16 على جوج اللي هي 84 في 16 على جوج اللي هي 772. قلنا A هي U0 plus U1 jusqu'à U15. Donc كنديرو la moyenne des extrêmes fois le nombre des termes. La moyenne des extrêmes عندنا l'extrême الأول هو U0 والextrême الثاني هو 15. La moyenne ديالهم هي U0 plus U15 sur 2 fois le nombre des termes c'est 15 moins 0 plus 1. Et on fait le calcul, نلقاو هي 672. Question 2 de l'exercice 3. A, قالك montrer que Vn est géométrique. بين أن Vn متتالية هندسية. Donc on calcule Vn plus 1 sur Vn égale à 2 fois 5 à la puissance n plus 1 sur 2 fois 5 à la puissance n. غادي نختزلو بالدو غتبقى 5 à la puissance n plus 1 sur 5 à la puissance n. هذيك 5 à la puissance n plus 1 هي 5 à la puissance n fois 5 ولا 5 à la puissance 1 ماشي مشكل. Donc 5 à la puissance n fois 5 à la puissance 1 sur 5 à la puissance n. غنختزلو ب 5 à la puissance n غتبقى لنا 5. Donc Vn est une suite géométrique de raison q égale à 5. q égale à 5. Donc Vn متتالية هندسية أساسها q يساوي 5. 3 كيستيون 8 جوج باء. قالك حسب قيمة المجموع S كتساوي V0 plus V1 حتى ل V6. علما أن 5 أس 7 هي 78125. Donc S égale à V0 plus V1 plus V6. On a V suite géométrique. Donc la somme هو V0, le premier terme, fois 1 moins Q à la puissance le nombre des termes اللي هو 6 moins 0 plus 1 sur 1 moins Q. Donc V0 fois 1 moins Q à la puissance. 6 moins 0 plus 1 هي 7. Donc V0 fois 1 moins Q à la puissance 7 sur 1 moins Q. نستعملوا الآلة الحاسبة ديالنا كالكولاتريس ونشوفوا الكالكول يعطينا 39062.
Donc, بالنسبة l'exercice 4, on a quel que soit x appartient à R moins 2, f de x égale à x sur x moins 2. On a calculé limite aux bornes. Limite quand x, je vois limite quand x tend vers 2 sur, avec x inférieur à 2, il y a x sur x moins 2. Donc, il a 2 d'atteindre 2 sur 0. Puisque x inférieur à 2, il a dit un tableau de signes ou la جدول الإشارة ولا درنا غير سيبوزي ان x صغر من جوج دونك x moins 2 inférieur à 0 دونك غيكون عندنا 0 moins و 2 sur 0 moins هي moins l'infini. Limite quand x tend vers 2 avec x supérieur à 2 donc il عوضنا d'atteindre 2 sur 0 puisque x supérieur à 2 soit بطابلو de signes soit بلونكادرومون صافي غنلقاو ان x moins 2 positif يعني 2 sur 0 plus هي plus l'infini. بالنسبة لليميت en plus l'infini ديال x sur x moins 2 est égal limite quand x tend vers plus l'infini ديال x sur x و x sur x هي 1. Donc بنفس الطريقة نحسبو limite quand x tend vers moins l'infini غنديرو هي limite ديال x sur x quand x tend vers moins l'infini هي 1. Donc باش نحسبو f prime de x اللي هي x sur x moins 2 prime بحال اللي كنديرو لا ديريفي ديال u sur v هي u prime v moins v prime u sur v au carré. Donc dérivé de x prime fois x moins 2 moins x moins 2 prime fois x sur x moins 2 au carré. x prime هي 1 و x moins 2 prime هي 1. Donc غتولي لي x moins 2 moins x يعني x moins sur x moins 2 au carré. ونختزلو ب x مع moins x غتبقى لي moins 2. Donc, قلنا f prime de x هي x sur x moins 2 prime, x prime fois x moins 2 moins x moins 2 prime fois x sur x moins 2 au carré. Il y a x moins 2 moins x sur x moins 2 au carré égale moins 2 sur x moins 2 au carré. Donc, بالنسبة لجدول التغييرات ولا الطابلو de variation, عندنا أول حاجة خصنا نتكلمو عليها هي دي دو اف اللي كنديروها في الجهة اللي فيها x هي moins l'infini de plus l'infini. Puisque la fonction n'est pas définie de دالة غير معرفة بجوج كنديرو double bar. Donc في المجال ناقص جوج sur l'intervalle moins l'infini 2 et sur l'intervalle 2 plus l'infini la fonction f' de x est toujours négative. علاش؟ لأن عندنا moins 2 sur un nombre au carré. X moins 2 au carré est un nombre positif. Au moins 2 négatif. Donc f' elle est négative. Donc la fonction est décroissante. Donc on dirait f', le signe de la roi moins, ou la fonction est décroissante. Limite moins l'infini, c'est 1. Limite 2 à gauche, c'est moins l'infini. Limite 2 plus, à droite, il y a plus l'infini. Limite plus l'infini, il y a 1. N'est-ce question exercice 4, question 4, calcul f de 0. 0 sur 0 moins 2, il y a 0. Il y en a 0 sur moins 2, il y a 0. 1 sur 1 moins 2, 1 moins 2, il y a moins 1. 1 sur moins 1, il y a moins 1. f de 3, il y a 3 sur 3 moins 1, il y a 3 sur 1, il y a 3. f de 4, il y a 4 sur 4 moins 2, il y a 4 sur 2, il y a 2. ننتقلوا للسؤال الموالي هو la construction de C de F. إنشاء تمثيل مباني للدالة F. أول حاجة كنرسمو الريبير ديالنا أو إي جي ومن بعد غادي نرسمو النقط والصور ديالها ونرسمو المقاربات. قلنا بريميرمون on construit le repère OIJ, on construit les points avec ces images, avec les points اللي عندنا ومن بعد كنرسمو les asymptotes. عندنا asymptote vertical و asymptote horizontal. f de 0 هي 0 donc le point, donc la courbe passe par le point هادي. f de 1 هي moins 1 donc la courbe passe par le point 10 حتى هي. f de 3 هي 3 donc la courbe passe par le point هذا. donc نمسحو هادشي باش يبانو لنا لي بوان مزيان. l'image ديال 4 هي 2 donc هادشي هنايا donc la courbe elle passe par le point هذا. donc بالنسبة لي asymptotes عندنا x égale à 2 لحقاش لا فونكسيون ني با ديفيني في 2 وعندنا asymptote
verticale, y égale à 1 asymptote horizontale, et on a la limite de f de x quand x tend vers plus l'infini, ou bien moins l'infini, égale 1. هذا كيتسمى asymptote horizontal مقارب أفقي، وهذا مقارب عمودي asymptote vertical. Donc puisque la fonction est décroissante غادي نبداوها من هنا، دونك من هنا وغادي نوصلوا لهنا، وغادي نبداو من هنا وغنساليو هنا عاوتاني. دونك لاحظتوا انا هاد جوج نقيطات غادي ندوزو عليهم، وهنا غندوزو بهاد جوج نقيطات هادو، لحقاش عندنا ديكرواسونت كون كان عندنا لا فونكسيون كرواسونت غطلعو هكا ونطلعو هكا. تري بيان. دونك غادي نجيو من هنا، دونك غندوزو بهاد لو بوين هادي هكا وهادي، دونك هكا، وهنا غندوزو من هنا، هذا هو سي دو اف. دونك لا ناتور ديال هاد لا كورب هو هيبربول، le centre ديالو هو 2 2 1. نشوفوا ليكزرسيس 5. قالوا لنا نعتبر الداله العدديه جي المعرفه بما يلي: جي دو اكس هي 1 على 3 اكس اس 3 ناقص 5 على 2 اكس مربع زائد 6 اكس. بين ان جي بريم دو اكس كتساوي اكس ناقص 2 في اكس ناقص 3 لكل اكس من ار، حيث جي بريم هي الداله المشتقه للداله جي. On considère la fonction g définie par g de x égale à 1 sur 3 x à la puissance 3 moins 5 sur 2 x au carré plus 6x. Montrer que g' de x égale à x moins 2 fois x moins 3 pour tout x appartient à R. G' est la fonction dérivée de g. Donc, quel que soit x appartient à R, g' de x égale 1 sur 3. Dérivé de x à la puissance 3 il y a 3x au carré. On a moins 5 sur 2 on dérive x au carré il y a 2x plus dérivé de 6x on a dérivé x il y a 1. Donc onختزلو ب 3 مع 3 بقى لي x au carré، ونختزلو ب 2 مع 2 بقى لي moins 5x وتبقى 6. Donc g' de x il y a x au carré moins 5x plus 6. Donc il suffit de montrer que x au carré moins 5x plus 6 égale à x moins 2 fois x moins 3. عندنا deux méthodes. الميثود اللي سهله هي نديرو x moins 2 fois x moins 3 نديريفيوها نشروها ونشوفو شنو غادي تعطينا. دونك x fois x هي x au carré، x fois moins 3 هي moins 3x، moins 2 fois x هي moins 2x، moins 2 moins 3 هي 6. ونحسبو دونك هي x au carré moins 3x moins 2x هي moins 5x plus 6. الطريقه الثانيه هي نديرو دلتا ونلقاو لي سوليسيون الاولى نلقاوها هي x1 نلقاوها هي 2، والسوليسيون الثانيه اللي غادي x2 نلقاوها هي 3. وكنعرفوا ان الفاكتوريزاسيون ديال ax au carré plus bx plus c الا بغينا نفاكتوريزيوها هي a fois x moins السوليسيون الاولى اللي هي x1 fois x moins x2. دونك هي a هي 1 fois x moins x2 x1 كنا لقيناها مثلا هي 2 fois x moins x2 هي 3 ونكونوا سالينا. دونك كاين دو ميثود، والطريقه السهله هي هادي احسن لان غنربحوا فيها الوقت. pour résoudre une équation g' de x inférieur ou égal à 0 غنديرو الطابلو de signe ديال g' de x. عندنا ديجا g' de x كتساوي x moins 2 fois x moins 3. هادشي كيعني ان الا حلينا ليكواسيون g' de x égale 0 غنلقاو دو سوليسيون، غنلقاو 2 و 3. علاش؟ لان x moins 2 fois x moins 3 égale 0 كتعطينا x moins 2 égale 0 ou x moins 3 égale 0. C'est-à-dire x égale 2 ou x égale 3. C'est bon. Donc هنايا نديرو tableau de signe، نديرو هنا 2 3. Entre les racines on prend le signe de moins 1, donc c'est-à-dire le signe moins. En dehors on prend le signe de 1. Donc g' de x est négatif, équivalent à x appartient à 2 3. Donc هنايا donc l'intervalle 2 3 puisque e est égal, donc l'intervalle est fermé. Donc S هي 2 3. Question 3. Étudier la monotonie de la fonction g sur 2 3.
دونك الدروس راه ثابت دالجي على المجال جوج 3. دونك لا فونكسيون جي est décroissante sur l'intervalle de 3. السلام عليكم ورحمة الله. تسالى الامتحان الجهوي، وفي شي مناسبة أخرى إن شاء الله ندير لكم شي امتحان جهوي آخر. تبارك الله عليكم.